رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر اج 13ویں سیگمنٹ نیاں جیہڑیاں کیبلاں پائیاں سن، انہاں نی سٹریسنگ ہوسی۔ بالکل جناب کنکریٹ نا جیہڑا رزلٹ ہے نا، او آئی چکیا ہوا ہے اور اس ویلے تساں تکن لگے ہو کہ سٹریسنگ جیہڑی ہے نا، اس کی سٹارٹ کرن لگے۔ اور جس طرح کہ تساں کی اے وی دسیا سی لاسٹ ولاگ وچ کہ جناب ہن ڈبل جیک لائی کے تے کیبلاں نی سٹریسنگ ہونی ہے، کیونکہ کیبلاں نی جیہڑی لینتھ ہے نا، او بہت زیادہ ودھی گئی ہے۔ اے تکن لگے ہو جتھوں 40 میٹر نا بیم سٹارٹ ہوئی رہیا نا، اس جگہ پر جیک لان لگے اور دوسرا جیک اینڈ پر جناب لگیا ہوا ہے۔ دوواں سائیڈاں پروں سیم ٹائم وچ جیہڑا ہے او جیک لانے اور کیبلاں نی سٹریسنگ ہونی ہے۔ اس تو علاوہ جناب ترائی شرائی جیہڑی ہے نا، او وی کنٹینیو ہے، اور کیونکہ ترائی جیہڑی ہے نا، او مین چیز ہونی ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ کتنا ٹائم لگنا ہے اے کیبلاں نی سٹریسنگ کی مکمل ہونے نا، اور کس طرح جناب اے سٹریسنگ ہوسی دوواں سائیڈاں پر جیک لائی کے۔ تھوڑا چلا۔ چابی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ جس طرح کہ لاسٹ ولاگ تساں تکیا سی، کیبلاں جیہڑیاں نا او پئی گیاں سن، اور اج امید ہے کہ کیبلاں نی جیہڑی سٹریسنگ ہے نا، او انشاءاللہ ہوسی۔ اے ہن اگے جلی کے تساں کی دسنے آں۔ ویسے تساں کی میں انٹرو جیہڑا نا کافی بڑا ہوئی گیا سی، تھوڑی گپ شپ ہوئی گئی تساں نال۔ تے ہن جناب ملاقات ہونی ہے تساں نال جناب بالکل اینڈ پر جلی کے، اور تساں کی دسنے آں کہ جناب اج کیا صورتحال ہے۔ 13ویں سیگمنٹ نیاں جناب اج کیبلاں جیہڑیاں نا او تاں ہن جلنے آں جناب اینڈ آلی سائیڈ پر، اور تساں کی دسنے آں ادھر نی کیا اپڈیٹ ہے۔ اور 13ویں سیگمنٹ نی کیبلاں جیہڑیاں نا او پئی ہن، اور اگر جس لے کیبلاں سٹریس ہوئی جاسن، اس تو بعد جناب پھر گینٹری جیہڑا نا او 14ویں سیگمنٹ چ لگی جاسی میرپور سائیڈ پروں۔ الحمدللہ۔ اور چینل پر نویں ہو تاں چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اور اے تساں ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو نارمل روٹین پر، جس طرح کہ تساں دسیا کہ تساں کوٹ ہاسپٹل نا ولاگ تکیا سی، تاں تساں سارے نے پیار محبت، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ تاں ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، جائی رہے ہیں رٹھوعہ ہریام برج پر، اور میں سے جناب واپسی ہوئی ہے کوٹ ہاسپٹل جاتلاں اور کوٹ کمپلیکس تو ولاگ بنائی کے آیا واں۔ اور میں سوچیا کہ ہن جناب جانے آں رٹھوعہ ہریام برج نی جیہڑی اپڈیٹ ہے نا، او وی بنائی جلیے۔ اج ماڑے نارمل ٹائم پر تساں تکسو کوٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ، کوٹ کمپلیکس نا سپیشل ولاگ، اور جس طرح کہ اس تو پہلے تساں تکنے ہو، اور انشاءاللہ نائٹ اچ تساں تکسو رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ۔ بالکل۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں تکن لگے ہو کہ جیک جیہڑا نا اس کی چن کپیاں نی مدد نال ڈھالن لگے ہوئے ہن، کیونکہ سٹارٹنگ جیہڑی ہونی ہے نا، او ہن دوواں سائیڈاں اپروں جناب جیک لگنے ہن۔ جس طرح کہ جیہڑیاں مڈل وچ کیبلاں ہن سٹارٹ کیتیاں نا، انہاں نیاں جیہڑیاں ٹرمپٹ پلیٹاں ہن، او 40 میٹر نا جتھوں بیم سٹارٹ ہویا سی نا بننا، اس جگہ پر ہن۔ اور لاسٹ وی جیہڑا نا دو دفعہ، تین دفعہ بلکہ میں تساں کی دسیا ہوا ہے کہ اس جگہ پر جیک جیہڑا نا اس چیز نے اندر کھڑنے ہن اور اس جگہ پر وی جیک لگسی۔ اور پھر اینڈ آلی سائیڈ اپر وی جیک لگنا ہوئے۔ اور کیونکہ لینتھ جیڑی ہے، جس طرح کہ تساں کی پتہ نا، ہن انہاں کیبلاں نی لمبائی جیڑی ہے، او بہت زیادہ ہوئی گئی ہے۔ اور اگر اک سائیڈ اپر جیک لان نا، تاں اس نی سٹریسنگ جیڑی ہے نا، اس وچ بہت زیادہ ٹائم لگی جانا ہوئے۔ اس وجہ تو دو مشیناں لگنیاں اور دو ہی جیک لگنے۔ اے تکنے پئے او کتنی ٹیکنیک نال جیڑا نا اس کی بیس وچ لے کے جائی رہے اور پھر انہاں کیبلاں نے اگے انہاں جیک ہے نا اس کی فکس کرسن اور پھر اسے طرح اینڈ آلی سائیڈ اپروں وی جناب جیک لگسی اور پھر دو ہی مشیناں چلسن تے اے جناب کیبلاں جیڑیاں نا انہاں نی سٹریسنگ ہوسی۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ اپر جناب 13واں سیگمنٹ جیڑا اس نے کنکریٹ نا جیڑا رزلٹ ہے وہ آئی چکیا ہوا ہے اور سٹریسنگ ہوسی اور سٹریسنگ تو بعد جناب انشاءاللہ گینٹری جیڑا نا اس کی وی موو کرسن۔ کیبلاں نے اوپر تکن لگے سو، ہن جیک جیڑا وہ فکس کرن لگے۔ جتھوں 40 میٹر سٹارٹ ہویا سی نا، اس پوری لائن وچ پلیٹاں لگیاں اور ادھروں ہن جیک فکس کیتا ہوا ہے۔ اچھا، ہن تساں کی لے کے جلنے آں اینڈ آلی سائیڈ اپر اور ادھروں تکنے آں جناب، اس سائیڈ اپر جیک جیڑا نا، وہ لگے ہوا ہے یا ادھر نی کیا صورتحال ہے۔ بالکل جیڑا فریش جیڑا 13واں سیگمنٹ بنتے ہیں نا، اس نے اوپر جلنے آں تساں کی لے کے آؤ۔ اس سائیڈ اپر تے جیک جیڑا نا، وہ بالکل اپنی جگہ پر بہی گیا ہوا ہے۔ اے تکنے پئے نا۔ جی ویورز، سامنے تکن لگے سو کہ ترائی جیڑی ہے نا، وہ لگن لگی ہوئی ہے۔ بالکل جناب، کیونکہ ترائی جیڑی ہے نا، بہت ضروری ہے اور یہ 13واں سیگمنٹ ہے۔ اور اس سائیڈ اپر وی جناب مشین ریڈی ہے اور تساں کی جیک وی دسنے آں جناب کہ جیک جیڑا نا اس نی فکسنگ کیتی ہے نے، یعنی اے تکو ہاں جناب۔ مڈل آلیاں جیڑیاں دو کیبلاں نا، اے سامنے تساں کی دوئے نظر آئی رہیاں۔ انہاں دوواں نا جیڑا جیک لگنا نا، او ڈبل لگنا ہوئے۔ اور سائیڈ آلیاں کیبلاں تکن لگے سو، اک سائیڈ آلی کیبل ہے، ٹھیک ہے۔ اے تکنے پئے اس نے اگے بلاک جیڑا ہوئے نا، اس کی وی لایا نے، ویجز وغیرہ جیڑے نا، اس نے اگے فکس کیتے ہوئے نے۔ اور پھر مڈل آلیاں تساں کی پہلے دسیاں، اور دوسری سائیڈ نی جیڑی کیبل ہے نا، او اے داخل ہے جناب۔ اور اج انشاءاللہ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ کس طرح جناب دوواں سائیڈاں پر جیک لائی کے نا انہاں نی سٹریسنگ کرنے۔ انشاءاللہ اگر رات تک جیڑا نا او سٹریسنگ مکمل ہوئی گئی تاں پھر گینٹری جیڑا نا او لگی جاسی 14ویں سیگمنٹ وچ۔ تاں ویسے جیڑا نا امید ایہی ہے کہ اج کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے نا او ہی مکمل ہوسی، کیونکہ رمضان وی آیا ہوا ہے اور اس نے ٹائم جیڑا نا بہت زیادہ لگن لگیا، کیونکہ تساں کی پتہ کتنی زیادہ اس نی جیڑی ہے نا او لینتھ ہوئی گئی ہے۔ ہن واپس اسے جگہ پر جائی رہے ہاں۔ اور جناب تساں کی اے وی نال دسنے جلاں کہ جیڑا نا 40 میٹر نا جیڑا بیم بنتے ہے نا، اس نے اندر جناب کنکریٹ وی پین لگی ہوئی ہے۔ کنکریٹ مکسر جیڑا ہے نا، او تساں کی سامنے نظر آئی رہیا ہے۔ اور جیڑا پمپ ہے نا، اس نے پائپ وی جناب اس جگہ پر لگے ہن اور اس نے اندر جیڑا نا کنکریٹ جیڑی ہے، او پان لگے ہوئے ہن۔ اور نال ہی جناب کیبلاں نی جیڑی سٹریسنگ ہے، او وی کنٹینیو ہے، یعنی کہ دوئے کم ہوئی رہے ہن۔ اور اس تو بعد انشاءاللہ پھر اگلا جیڑا نا او سیگمنٹ سٹارٹ ہوئی جاسی اور گینٹری جیڑی ہے نا نیکسٹ سیگمنٹ ہی لگی جاسی۔ اے سامنے تساں تکن لگے نا، پائپ جیڑا نا اس نے اندر گیا ہوا ہے اور کنکریٹ مکسر جیڑا نا او چلن لگیا ہوا ہے اور اتھوں کنکریٹ جائی رہی ہے پمپ وچ اور پمپ نے تھرو جناب جائی رہی ہے بالکل 40 میٹر نے بیم نے اندر۔ اس سائیڈ پر اگر ہن تساں کی دساں نا تے جناب، تکو کہ سریے نا کم جیڑا نا، او وی کنٹینیو ہے اور سریا جیڑا نا اس جگہ پر آنی کے سٹاک کرنا شروع کر دیتا نے۔ اے تکن لگے ہو، اے باٹم نا سریا ہے اور ون بائی ون تساں کی پتہ ہے نا کہ اس نے ہر جیڑا نا او جیڑا سیگمنٹ مثلاً سٹیپ ہونے نا، اس نا اپنا ایک سائز ہے، اپنا ایک جیڑا اس نا ڈیزائن ہونا ہے۔ اور اے تکن لگے ہوساں کہ او سیپریٹ سیپریٹ آنی کے اس جگہ پر رکھن لگے نے، کیونکہ اگلا جیڑا سیگمنٹ جیسے ہی گینٹری جیڑا نا اگے جاسی، اس تو بعد جناب اس نا لیول ہونا ہے باٹم نا، اور پھر انشاءاللہ اے جیڑا نا او باٹم نا سریا جلانا جیڑا او سٹارٹ کر چھوڑنے۔ اے تکن لگے ہو کافی زیادہ سریا جیڑا نا او اس جگہ پر آنی کے رکھی چھوڑیا نے۔ اور اتھوں فیر انہاں نے جیڑے ایکسپرٹ ہونے نا، او بیس وچ لگے جانے نے، اور ادھروں جیڑا نا لڑکے او ون بائی ون جیڑا نا او سریا چائی کے دینے جانے نے۔ رکھوا ہریام برج میرپور سائیڈ اپر تکن لگے ساں کہ جناب 13ویں سیگمنٹ نیاں کیبلاں جیڑیاں نا انہاں نی سٹریسنگ سٹارٹ ہے اور دوواں پاسا جیک لگے ہن اور دو مشیناں لائی کے تے جناب اج سٹریسنگ ہون لگی ہوئی ہے۔ سو تکن لگے ہو جناب کہ لیبر روزہ بھی رکھیا ہوا ہے اور انہاں نی کیا کنڈیشن ہے اس ویلے، لیکن اس نے باوجود جناب اتھا کس طرح کم کرن لگے ہوئے، بالکل جناب محسوس ہی نہیں ہونا کہ رمضان ہے۔ اور بالکل جناب جس طرح تساں دسیا سی نا کہ اس نے ٹائمنگ جیڑی ہے نا بالکل کاؤنٹ نہیں ہونی اور ڈے نائٹ جیڑا ہے وہ کم ہوئی رہیا ہے۔ اور جیسے ہی ہن انشاءاللہ کلے تو جیڑا نا وہ سیگمنٹ سٹارٹ ہو جاسی نیکسٹ، اور فیر تساں کی پتہ نا کہ کتنی تیزی نال کم ہونا ہے۔ جوان اس نے اندر بھی گئے ہوئے سن اور اندروں جیڑا نا کنکریٹ پروسیس جیڑا ہے وہ بھی جناب کنٹینیو ہے۔ کچھ بندے اس سائیڈ پر لگے ہیں، کچھ جناب جیڑا نا وہ سٹریسنگ کران لگے ہوئے ہیں۔ یعنی کہ ہر سائیڈ پر جناب ورکنگ ہوئی رہی ہے اور ٹائم جیڑا نا ہن او وی کافی زیادہ شارٹ ہی رہی گیا ہوا ہے۔ چانس ویسے لگنے کونی کہ اج سٹریسنگ جیڑی ہے نا مکمل ہوسی اور گینٹری نیکسٹ سیگمنٹ جاسی۔ چانس یہ ہے کہ اج اگر لیٹ نائٹ وی کیتی نا انہاں سٹریسنگ مکمل، تے اس تو بعد جناب فیر گینٹری جیڑا نا صبح موو ہوسی انشاءاللہ 14ویں سیگمنٹ وچ۔ سٹارٹنگ ہی جیڑا نا، او کیبلاں پانیاں وی بڑیاں آسان سن، اور ہتھاں نال جس طرح کہ تساں پتہ نا کہ کیبلاں پائی چھوڑنے سن، اور انہاں نی جیڑی سٹریسنگ ہونی سی نا، او وی بالکل ایزی ہونی سی، سنگل مشین نال لانے سن جناب، اور جیک تے جناب جیڑا نا، او سٹریسنگ ہوئی جانی سی، کیونکہ او سیگمنٹ جیڑا نا بالکل چھوٹے چھوٹے ہونے سن۔ لیکن ہن جوں جوں اس نی لینتھ جیڑی ہے نا، ودھن لگی ہوئی ہے، جیسے جیسے مکمل ہونے نے قریب جائی رہیا ہے، ایسے ایسے جیڑا نا اس نی جیڑی سٹریسنگ ہے نا، او مشکل ہونی جانی ہے، اور اسے طرح فیر اس نی گراؤٹنگ جیڑی ہے نا، او وی مشکل ہے اسے طرح ہی۔ اور اس نیاں کیبلاں جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہن مشین نے ذریعے پانے، ونچ مشین ہے جیڑی، اس نے ذریعے کیبل اندر پانے، اور کل تساں کی کمپلیٹ او پروسیس دسیا سی۔ جیسے جیسے پیمائش آئی رہی ہے نا، نال جناب دوواں سائیڈاں پر بندے بیٹھے ہوئے ہیں اور او لکھنے ہیں جناب کہ کس کیبل نی کتنی سٹریس آئی ہے، اور جیڑی انہاں نی ریکوائرمنٹ ہونی ہے نا، اتھا تک جناب سٹریسنگ جانی ہے، تے فیر جناب اس کی بند کرنے ہیں، اور اس تو بعد فیر تساں کی پتہ نہیں اس نے کہ کپ لائی چھوڑنے ہیں، اور فیر ایک وال جیڑا نا او لائی چھوڑنے ہیں، اس نے ذریعے جیڑا نا پہلے اس نے اندر پانی پانے ہیں، فیر اس نے کیبلاں کی واش کرنے ہیں، اور واش کرنے تو بعد جناب فیر اس نے اندر گروٹنگ ہونی ہے، یعنی کہ اس نے اندر سر، سوئی تے سیمنٹ پچھے ڈگنی نہیں چاہیے۔ او کرنے ہیں۔ پہلے اتھے اک بھائی ہور اچھنے ہونے سن، ہن جناب دو بندے اچھنے، کیونکہ دو مشیناں جا او سیم ٹائم ہی چلی رہیاں۔ تھوڑا چلا۔ مڈل والا جیڑا ایریا نا، مڈل وچ جیڑیاں دو کیبلاں، انہاں نی اجے سٹریسنگ جیڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اک کیبل جیڑی ہے نا، اس نی سٹریسنگ ہوئی ہے، اور ہن دوسری سائیڈ اپر جناب جیک لگیا ہوا ہے، اور ہن دوسری کی جناب سٹریسنگ ہوئی رہی ہے۔ لگنا نہیں ویسے کہ اے ہن رات تک مکمل ہوسی۔ بہرحال چلو، تکنے آں کہ کیا صورتحال بننی ہے۔ اسلام گڑھ سائیڈ پر جیڑا ہوئی سکنا کہ کل جیڑا نا کیبلاں نی سٹریسنگ اگر انہاں نا رزلٹ آئی گیا نا، اس سائیڈ پر سٹارٹ ہوسی۔ اور ہن جس طرح کہ اک اساں میکسیمم آکھی سکنے ہو کہ 2 دن جیڑے نا او ریکوائرڈ ہونے ہیں کیبلاں نی سٹریسنگ کی۔ اج نی تازہ ترین اپڈیٹ شیئر کری رہیا واں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی۔ نارمل ٹائم ہے پر تساں ماڑا ولاگ تکیا سی کوٹ نا، اور اس ویلے جناب تساں تکن لگے ہو کیبلاں نی سٹریسنگ میرپور سائیڈ۔ 185۔ ریلیز کرو، نہ کرو۔ جی ویورز، جیڑی سٹریسنگ ہے نا، او جناب مکمل کونی ہوئی اور سٹاپ کر چھوڑی ہے، کیونکہ ہن جاسی ساری لیبر اور افطاری کرسی، اور جناب آنے کہ افطاری تو بعد جیڑا نا اگین اچھساں تے سٹریسنگ مکمل کرساں۔ انشاءاللہ دوبارہ پھر ملاقات ہونی ہے اساں نال۔ جی ویورز، جس طرح کہ تساں تکیا ہوا ہے کہ کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے نا، او سٹارٹ کیتی سی، اور کیونکہ ہن لینتھ جس طرح کہ تساں کی پتہ نا بہت زیادہ ہے، اور ڈبل جیک لائی کے وی نا تاں بہت زیادہ ٹائم لگنا ہے۔ اور پھر مڑی کیا ہے، ٹائم ہوئی گیا سی جناب افطار نا، اور افطاری تو بعد جناب اگین جیڑا ہے ہن ورک جیڑا نا او سٹارٹ ہویا ہوسی۔ اور اچھو ہن جلنے آں اینڈ اپر، اور تساں کی دسنے آں جیڑا باقی رہی گیا نا جیڑا کہ سٹریسنگ پروسیس میرپور سائیڈ اپر، او تساں کی دسنے آں۔ اور اس تو بعد جناب اے وی تکساں کہ گینٹری جیڑا نا نائٹ کی اگے شفٹ کرنے یا پھر مارننگ وچ کرسن۔ اگین ویلکم جناب، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور افطاری تو بعد جناب دوبارہ کم سٹارٹ ہوئی گیا ہے۔ اور ہن آخری جیڑی کیبل ہے نا، او جناب سٹریسنگ واسطے رہی گئی ہے۔ اس تو بعد انشاءاللہ مکمل ہوئی جاسی۔ اور جس طرح کہ ہمارا گیس سی کہ مکی نہیں سی لگنا کہ اے کیبلاں جیڑا نا اج مکمل ہوسن اور گینٹری جیڑا نیکسٹ سیگمنٹ جاسی۔ ویسے اس طرح تساں تکن لگے ہو کہ آخری جیڑی کیبل ہے نا، اس نے اگے جیک لان لگے ہوئے۔ اور اے جیڑا جیک اس سائیڈ پر لگا نا، لیکن تساں دسیا سی اس طرح کہ جیڑیاں درمیان والیاں دو کیبلاں نا، انہاں نا جیڑا دوسری سائیڈ ہے نا، یعنی کہ ٹرمپٹ پلیٹاں لگیاں نا، او 40 میٹر نے سٹارٹ وچ ہن۔ لیکن جیڑیاں سائیڈاں والیاں نا، انہاں نیاں 40 میٹر نا جیڑا بیم ہے نا، اس نے اندر ہے۔ اگے جیڑی تساں کی او وی دسنے آں کہ جیڑی دوسری سائیڈ ہے نا، جدھر دوسری سائیڈ پر جیک لگا، او کیڑی جگہ لگا ہوا ہے، اے وی اگے جیڑی تساں کی دسنے آں۔ اور لیکن اینڈ والی سائیڈ پر تساں تکن لگے ہو ویو۔ اس طرح چانس یہی ہے کہ لیبر وی جیڑی ہے نا ہن تھکی وی ہے، اور صبح جیڑا نا او فرسٹ ٹائم انشاءاللہ گینٹری میرپور سائیڈ اپروں جناب 14ویں سیگمنٹ وچ لگی جاسی، اور اس تو بعد جناب پھر نیکسٹ جیڑا نا پروسیس او سٹارٹ ہوئی جاسی۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو دوسری سائیڈ پر جیڑی جیک مشین لگی ہے نا، یعنی کہ جیڑی ہائیڈرولک مشین ہے، اس نے نال جیڑا جیک لگیا نا، او وی جناب ہن تساں کی دسنے آں کہ کیڑی جگہ پر لگیا۔ جس طرح کہ میں تساں دسیا نا کہ 40 میٹر نا جیڑا بیم ہے، اس نے اندر لگسی جناب، جیڑی ٹرمپٹ پلیٹ ہے، اس نے اگے جیک لگسی اور پھر اس نی سٹریسنگ ہوسی۔ تے اے تکن لگے ہو، اے دوسری مشین ہے۔ پہلے تساں کی میں اینڈ والی مشین دسی ہے نا، ہن اس نے اپر جناب تکن لگے ہو کہ اس نی جیڑی ہے نا، او سٹریسنگ جیڑی ہے، اس کی سیٹ کرن لگے، لیکن اجے تک جیڑا جیک ہے نا، او اس سائیڈ اپر اجے فکس نہیں کیتا نے۔ نشان لاؤ بھائی، نشان۔ کیونکہ جس لے سٹریسنگ بالکل مکمل ہونی ہے نا، یا سٹارٹ ہونی ہے، تے جیڑی اے سوئی ہونی ہے نا، بالکل جناب سٹریٹ ہوئی جانی ہے۔ اور اے تکو جناب کوئی کتھا لگیا ہوا ہے دوسرا جیک۔ اے نظر آیا اپروں؟ اچھا، ہن میں تساں کی اندر جلی کے دسنا وا۔ تکو جناب، اے 40 میٹر نا بیم ہے نا جیڑا، اس نا اندر والی سائیڈ ہے، اور اس سائیڈ پر جناب جیڑا جیک ہے نا، اس کی فکس کرن لگے ہوئے۔ جس لے کیبلاں پئیاں سن نا، تساں کی اس لے وی ساری صورتحال دسی سی۔ اے تکن لگے ہو، ایک سائیڈ جیڑی پہلی کیبل پائی ہے نا، او اس جگہ پر پئی ہے، اور نال ہی جناب ہن جیڑی دوسری جیڑی کیبل ہے نا، دوسری سائیڈ نی، اس نا جناب تساں کی میں سارا پروسیس دسن لگیا کہ دوسری جیڑی ہے اس جگہ پر ہن کیبل جیڑی ہے نا، او پوری جیک نے اندر لئی گئی ہے، اور ہن جناب سٹریسنگ جیڑی ہے نا، اس نی او سٹارٹ کرسن۔ اے تکو جناب، اندازہ لائی سکنے ہو کہ کتنا مشکل کم ہے اور کتنی تکنیک نال اے سارا کم ہونا پیا۔ اجے تک جیڑا نا اس نا فکسنگ جیڑی ہے نا، بس ہن لاسٹ کیبل ہے، اور اس تو بعد جناب انشاءاللہ اے مکمل ہوئی جاسی۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی۔ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے کہ کس طرح جناب کیبلاں نی سٹریسنگ ہونی ہے اور کس جگہ پر جناب کیبلاں پینیاں اور کتھوں نکلنیاں نے۔ تے تساں کی پانیاں وی دسیا سی میں کہ اسے جگہ پر کیبل جیڑی ہے نا اتھوں پائی سی اور باہر گئی سی جناب، بالکل اینڈ آلی سائیڈ پر ونچ مشین نی مدد نال۔ تے ہن اس کی لیول کرن لگے ہوئے جیک کی، بس جیسے ہی یہ فکس ہوئی جاسی نا، تے بس مڑی کے جیک چلاسن، تے ہائیڈرولک مشین چلی جاسی، تے اے کیبلاں سٹارٹ ہوئی جاسن۔ جی ویورز، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ میں کوشش کیتی ہے کہ جناب تساں کی یہ جیڑی اس نی سٹریسنگ نی ساری جناب ڈیٹیل ہے نا، او تساں نال شیئر کراں کہ کس طرح کس طرح جناب جیک لگے نے اور کس طرح جناب یہ سارا پروسیس جیڑا ہے او مکمل ہویا ہوا ہے۔ اور انشاءاللہ کل مارننگ وچ انشاءاللہ جیڑی گینٹری ہے نا، او لگی جاسی جناب میرپور سائیڈ اپروں 14ویں سیگمنٹ وچ۔ اور پھر اس تو بعد تساں کی پتہ ہے کہ اس نال لیول کرسن اور پھر سریے نا کم سٹارٹ ہوئی جاسی۔ اور انشاءاللہ 2 تو 3 دن نے اندر اندر ہی سیگمنٹ جیڑا 14واں نا، او مکمل ہوئی جاسی۔ اور اس تو بعد جناب پھر اسلام گڑھ سائیڈ پر جناب ادھر وی کیبلاں نی سٹریسنگ ہوسی اور پھر ادھر وی انشاءاللہ 14واں سیگمنٹ سٹارٹ ہوئی جاسی۔ تے ہن میکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔